ئىلاھىي تەجەللى قىلىۋاتقان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد ۋە نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكتۇر. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈشلەر، بىز بۇ ھەقتە تۈركىيە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئۆزى ھازىر ئەنقەرەدە، بىزگە تېلېفوندا ھازىر باغلىنىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ئەسسالام. قانداق ئەھۋالىڭىز دوكتور، ياخشىمۇسىز؟ ياخشىغۇ، ئۆزۈڭلار ياخشىمۇ، تىنچلىقمۇ؟ ئاللاھقا شۈكرى، ئاللاھقا شۈكرى. ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت ئېيتىمەن. دوكتور، بىۋاسىتە سوئال كىرەي بۈگۈن ئەمدى، ھەممىمىزگە مەلۇم، سىزمۇ يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتىسىز. بۇ قېتىمقى خىتاي رەئىسى شى جىنپىڭنىڭكى ئامېرىكىغا ئېلىپ بارغان رەسمىي زىيارىتى نۇرغۇن غۇلغۇلا بىلەن ئۆتتى. مەيلى ئامېرىكىدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر تەشكىلاتلىرى بولسۇن ۋە ياكى باشقا خىتايغا قارشى فالۇنگوڭ، تىبەت دېگەندەكلەرنىڭ بولسۇن ئېغىر نارازىلىقىدا ئۆتكەن بولدى. شۇنداقلا ئامېرىكا بىلەن، بۇ شى جىنپىڭ بىلەن ئوبامانىڭ ئۇچرىشىشلىرىدىمۇ ۋە بىرلەشمە ئاخبارات ئېلان قىلىش يىغىنلىرىدىمۇ قارىساق، ئوبامانىڭكى سۆزلىرىمۇ ناھايىتى خېلى قاتتىق سۆزلەرنى قىلدى شى جىنپىڭغا. سىز مۇشۇ زىيارەتنى ئومۇمىي شەكىلدە قانداق ئوقۇدىڭىز؟ بۇ زىيارەتنى قانداق كۆردىڭىز مۇشۇ خىتاي-ئامېرىكا مۇناسىۋەتلىرىگە؟ مۇشۇ ھەقتىكى پىكرىڭىزنى ئالسام. بۇ زىيارەتنىڭكى مۇشۇ ۋاشىنگتون DCدىكى زىيارەت ھەمدە ئىككى دۆلەتنىڭكى ئارىسىدىكى مۇھىم بىر كۆرۈشۈش بولىدۇ. خوش. ئەمما ئۇ سېئاتلدىكى، ئانىڭدىن كېيىن بۇ نيۇ يوركتىكى بىرلەشكەن دۆلەتلەرنىڭكى يىغىنى ھەمدە ئۇ باشقىچە بولىدۇ. يەنى ھەممىسى ئۆزىنىڭ يولى بىلەن. مىسالغا، سېئاتلدىكى كۆرۈشۈشلەر ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى تىجارىي، تېخنولوگىيە دېگەندەك بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتنى كۆرسىتىدۇ. خوش. ئۇ نورمال بىر مۇناسىۋەت. يەنى ئۇ يەردە بىر يېڭىلىقمۇ بەك يوق. ھەممە نېمە بىلىنگەن بىر ئەھۋال. ئەمما بۇ نېمە، ۋاشىنگتوندىكى كۆرۈشۈشتە بۇ يەردە مۇھىم ئىككى، ئۈچ مەسىلە بار. خوش. بىرسى مۇشۇ ھېلىقى سىبېر خەۋپسىزلىك دېگەن مۇشۇ توردىكى خەۋپسىزلىك مەسىلىسى. چۈنكى ئامېرىكانىڭكى بەزى مىنىستىرلىقنىڭكى نۇرغۇن مۇشۇ مەخپىيەتلەرنى خىتاي تەرەپتىن ئوغرىلاپ ئالغانلىقىنى، يەنى نەچچە قېتىم تەكىتلىدى. خوش. زىيارەت قىلىشنىڭ ئالدىدىمۇ پىرېزىدېنت مۇشۇ ئوبامامۇ، ئەگەردە خىتاي يەنە مۇشۇنى توختاتمىسا، بۇ ھۇجۇمنى، خوش. بىز ئۇنىڭغا قارىتا بىر قاتتىق تەدبىر ئالىمىز دەپمۇ ئىپادە قىلغان. شۇنىڭ بۇدامۇ مۇشۇ مەسىلىدە ئىككى تەرەپ بەك بىر-بىرسى بىلەن بەك چۈشىنىشىش بولمىدى ئەمدى. يەنى بىر يەرگە كېلىشكەندەك بولمىدى. بۇ مەسىلە ھېلىقى ئاخىرلاشقان بىر مەسىلىگە ئايلانمىدى. يەنى بولمىسا ئىككى تەرەپتە بىر كېلىشىمگە ئىمزا قىلىش لازىم ئىدى. خوش. بۇنى يالغۇزلا بىر بايان بىلەنلا ئۆتكۈزۈۋەتتى ئەمدى. دېمەككى، بۇ مەسىلە تالاش-تارتىش داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئىككىنچى بىر مەسىلە بولسا، مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىز مەسىلىسى. بۇنى 2010دىن بېرى ئامېرىكا رايوندىكى دۆلەتلەرگىمۇ ئوچۇق دېگەن. بۇ رايوندىكى مۇشۇ دېڭىز يولىنىڭكى خەۋپسىزلىكى بۇ رايوندىكى دۆلەتلەرنىڭ مەنپەئەتىگە بولغاندەك ھەم ئامېرىكىنىڭكى مەنپەئەتى دەپ ئېلان قىلغان. خوش. شۇنىڭ بىلەن بۇ يەردە خىتاي رايون، بۇ دەۋاتقان بۇ رايوننى ئۆزىنىڭكى بىر دېڭىز تەۋەسى دەپ ئويلاۋاتىدۇ ۋە شۇنداقمۇ تەكىتلەۋاتىدۇ. خوش. چۈنكى 1947دە، مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن خىتاي دېڭىز چېگراسىنى سىزغان ۋاقتىدا سىزىۋاپتىكەن بۇ سىزىقنى. بۇ توققۇز سىزىق دەيدىغان بىر سىزىق بار. بۇ توققۇز سىزىققا قارايدىغان بولساق، ھەممىسى مۇشۇ باشقا دۆلەتنىڭكى ئىشىكىنى ئالدىغىلا سىزغاندەكلا كۆرۈنۈۋاتىدۇ. مىسال، فىلىپپىن دېسەك، فىلىپپىننىڭكى ئالدىدىلا سىزغانكەن. ئىندونېزىيە، مالايزىيە دېگەندەك شۇ ئۆلكىلەر، ۋيېتنام دېگەندەك دۆلەتلەرنىڭكى يېقىنىدا ئۆتۈۋاتىدۇ. بۇ 84تىكى دېڭىز قانۇنىغا قارىغان چاغدا، يەنى بۇ خەلقئارا بىر قانۇن. بۇنداق بىر پەيتتە ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى بۇ دېڭىزنى ھېلىقى سىزىق سىزغان ۋاقتىدا، چېگرا سىزغان ۋاقتىدا ئوتتۇرىدىن سىزىش لازىم دەيدۇ. خوش. خىتاي دەيدۇ، يوق، مەن بۇ، مۇشۇ دېڭىزچىلىق قانۇنى تېخى ئوتتۇرىغا چىقمىغان ۋاقتىدىلا مەن بۇ يەر مېنىڭكىدى، تارىختىن بېرى بۇ يەر مېنىڭكىدى. بىزنىڭ تارىخ ئەسەرلەردە بۇ يەر مۇشۇ خىتايغا تەۋە دەپ يېزىقلىق. ئەمدى تارىختىكى خىتاي بىلەن بۈگۈنكى خىتاينىڭ ئارىسىدا ھەم شەكىل جەھەتتىن، ھەم ماھىيەت جەھەتتىن پەرقلىق ئەمدى. ئۇ ئىمپېرىيەلىك، بۇ ھازىر جۇمھۇرىيەت ئەمدى ئوخشىمايدۇ. شۇنداق بولسىمۇ، خوش. خىتاي بۇ تارىخىي مەنبەگە تايىنىپ تۇرۇپ، ئۇ رايون بىزنىڭ دەپ چىڭ تۇرۇۋېلىۋاتىدۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا ئەمدى فىلىپپىندەك، ۋيېتنامدەك باشقا دۆلەتلەرمۇ چىڭ تاقابىل تۇرۇۋاتىدۇ. بۇ يەردە ئامېرىكا بۇ يەرگە قول سالغاندىن كېيىن، بۇ يەرنىڭكى ئەھۋالى بارغانسېرى جىددىيلىشىۋاتىدۇ. يەنى جەنۇبىي خىتاي دېڭىزى رايونى. خوش. ئەمدى بۇ مەسىلىمۇ بۇداقى كۆرۈشۈشتىمۇ ھەل بولغان ئەمەس ئەمدى. بۇمۇ بىر نەتىجىلەنمىدى. يەنى بۇ مەسىلىمۇ كەلگۈسىگە قارىتا خېلى بىر داۋام قىلىدىغاندەك تۇرىدۇ بۇ ئۇرۇش جېدەل. شۇنىڭ بۇنىڭ بىلەن بىرلىكتە باشقا مىسالغا، ئىراننىڭكى بۇ يادرو مەسىلىسى، شىمالىي كورېيەنىڭكى مەسىلىسى، سۈرىيەدىكى مەسىلىسى دېگەندەك مۇشۇ رايون خاراكتېرلىك مەسىلىلەردىمۇ بۇ كۆرۈشۈشتە مۇزاكىرە قىلىنىدۇ، ئەمما ئۇنىڭغىمۇ بىر نەتىجە چىقارغىنى يوق. يەنى ئىككى دۆلەتنىڭكى مۇشۇ تىجارىي مۇناسىۋىتىدىن سىرت نۇرغۇن مەسىلىلەردە بىر ئورتاق كۆز قاراشقا ئىگە بولالمىدى ئەمدى. مۇنداق يىغىپ كەلگەن چاغدا شى جىنپىڭنىڭ خىتاي زىيارىتى بەكلا ھېلىقى ئەڭ باشتا بۇ زىيارەتتىن ئەۋۋەل دېيىلگەندەك، ئۇنداق مۇھىم، ئۇنداق نازۇك، ئۇنداق ھېلىقى سۈرپرىز دەيدۇ، ھېلىقى يېڭىلىق يارىتىدۇ دېگەندەك بولمىدى. ئەمدى مۇشۇ زىيارەتتە تىبەت مەسىلىسى بىلەن ئۇيغۇر مەسىلىسى كۈن تەرتىپكە كەلدىمۇ؟ سىزنىڭ ئوقۇغىنىڭىزچە ئۇيغۇر مەسىلىسىغۇ تىلغا ئېلىندى، پەقەت ئىنسان ھەقلىرى شەكلىدىلا ئوبامانىڭ سۆزىدىمۇ يېپىق ھالەتتە ئۆتۈپ كەتتى. تىبەت مەسىلىسىگە ئوخشاش ئوچۇق ئېچىلمىغان بولسىمۇ. ئەمدى بۇنى ھېلىقى مەتبۇئاتقا بەرگەن خەۋەرلەرگە قارايدىغان بولساق، بۇ مەسىلە كۈن تەرتىپكە كەلمىدى دەپ كۆرۈنۈۋاتىدۇ. خوش. ئەمما بۇ يەردە ھېلىقى ھەر ئىككى دۆلەت بۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسىندىمۇ تالاش تارتىش بوپتۇ ئەمدى. ئەمما خىتاي تەرىپى بۇ كىشىلىك ھوقۇقنى باشقىچە چۈشەندۈرىدۇ. يەنى بىر ئىنساننىڭكى تەرەققىيات ۋە ياشاش ھەققىمۇ ئىنسان ھەقلىرى دەيدۇ. ئەمما غەربنىڭكى ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق دېگەن پۈتۈن ئىنسانلار تۇغۇلۇشتىن ئېتىبارەن بۇلار تەڭ باراۋەر بولىدۇ. مەيلى قايسى رەڭدە، قايسى دىندە، قايسى مىللەتتىن بولسا بولسۇن، بۇلار تەڭ باراۋەر دەيدۇ. خوش. ئەگەردە تەڭ باراۋەر بولالمىغان بولسا، بۇنىڭ ياشىغان مۇھىتى، ئۆزىنىڭ تىرىشچانلىقى دېگەندەك باشقا سەۋەبلەرگە باغلايدۇ ئەمدى. ئەمما خىتايدا بۇنداق بىر ئۇقۇم يوق. خوش. شۇنداق تۇرۇقلۇق بۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ بىزدىنمۇ، بىزمۇ مۇشۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيەگە، ئەركىنلىككە ئەھمىيەت بېرىمىز. بۇمۇ مۇشۇ خەلقئارانىڭكى ئاساس قىممەت قارىشى. ئەمما دەيدۇ، ھەممە دۆلەتنىڭ ئۆز ئالدىغا بىر ئالاھىدىلىكى بار. ئۇ ئالاھىدىلىكىگە قاراپ ئىنسان ھەقلىرى دېيىش لازىم دەيدۇ. ئۇ ۋاقتىدا ئىنسان ھەقلىرى دېگەن ئۇقۇم يۇنىۋېرساللىقىنى يىتتۈرۈپ قويغان بولىدۇ. يەنى غەربنىڭكى بىلەن ئوخشىمايدىغان بىر ئىنسان ھەقلىرىنى تەكىتلەۋاتىدۇ دېگەن گەپ ئەمدى خىتاي. خوش، خوش. بۇنى ئەمدى ئامېرىكا تەرەپمۇ ياخشى بىلىدۇ، دۇنيامۇ ياخشى بىلىدۇ. شۇنىڭغا خىتاي ئاندا دېموكراتىيەگە ئەھمىيەت بېرىمىز، ئۇ كىشىلىك ھوقۇق ئەھمىيەت بېرىمىز دېسىمۇ، غەربلىكلەر بەك ئىشىنىپ كېتەلمەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا بۇ ئىدىيە جەھەتتىن ۋە قىممەت قارىشى جەھەتتىنمۇ بىر كۈرەش بولۇۋاتقانلىقىنىمۇ كۆرگىلى بولىدۇ ئەمدى. توغرا. ئەمدى مۇشۇ ئوبامانىڭكى، مەسىلەن، ئالدىمىزدىكى 2016-يىلدا ئۆتكۈزۈلىدىغان، ئامېرىكىدا ئۆتكۈزۈلىدىغان سايلامدىكى باشقا پىرېزىدېنت نامزاتلىرىنىڭ ھەممىسى، يەنى ھەممىمىزگە مەلۇم، يەنى خىتايغا بولغان پوزىتسىيىسىنى ناھايىتى قاتتىق تۇتىدىغانلىقىنى ئاشكارىلاپ كېلىۋاتىدۇ ئۆزىنىڭكى نېمە كامپانىيەلىرىدە. ئەمدى مۇشۇ ھازىر ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى مۇشۇنداق نۇرغۇنلىغان مەسىلىلەر، سۈركىلىش مەسىلىلىرى مەۋجۇت بولغان بىر ئەھۋالدا، ئالدىمىزدىكى يىللاردا، كۈنلەردە ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى تېخىمۇ بەك، مەسىلەن، ھازىر ئىقتىسادىي جەھەتتىمۇ ئامېرىكىنىڭ ئالىدىغان، خىتايدىن ئالىدىغان پايدىسىدىن خىتاينىڭ ئامېرىكىدىن ئالىدىغان پايدىسى كۆپكەن، مەسىلەن، ھازىرمۇ ئىقتىسادىي جەھەتتە يىغىپ ئېيتقان ۋاقتىدىمۇ. ئالدىمىزدىكى يىللاردا سىز ئەمدى شۇنى تەخمىن قىلامسىز، ئېھتىماللىقى بارمۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭكى رەسمىي ھېلىقى قىزىق ئۇرۇش قاينىمىغا كىرىپ قېلىش ئېھتىماللىقى؟ ئەمدى ئىقتىساد جەھەتتىن دېسەك، ئەمدى ئامېرىكا يىلدا 270 مىليارد دوللاردەك زىيىنى بار ئەمدى بۇ تىجارەتتە. ئەمما بىر قىسىم شىركەتلەر بۇ ئامېرىكىنىڭ شىركىتى بولغاچقا، بەزىدە ئامېرىكىمۇ بۇنىڭغا بەك نېمە قىلمايۋاتىدۇ، بىر مەسىلىگە ئايلاندۇرمايۋاتىدۇ بۇ تىجارەتتىكى بۇ تەڭپۇڭسىزلىققا. بۇ ئامېرىكا بازىرى خىتاي ئۈچۈن مۇھىم. خىتاينىڭكى تاشقى بۇ تىجارىتىنىڭكى ئۈچتە بىرى ئامېرىكا بىلەن بولۇۋاتىدۇ. شۇنىڭغا ئامېرىكا بازىرى بۇ نېمە خىتاي ئۈچۈن ناھايىتى مۇھىم. بۇ بازارنى يۈتۈرۈپ قويسا بولمايدۇ. ئەمدى بۇ ئىككى دۆلەتنىڭكى ئارىسىدىكى بۇ تىجارىي مۇناسىۋىتى بىر-بىرسىنى تولۇقلىغان بىر مۇناسىۋەت. يەنى ئامېرىكا تەرەپ تېخنولوگىيەلىك مۇنداق بىر مەھسۇلاتنى يارىتىدۇ ۋە خىتايغا ساتىدۇ. خىتاي بولسا مۇشۇ كىيىم-كېچەكتىن مۇشۇ قازان، چۆمۈچكىچە بۇلارنى ئەمدى ئىشلەپ چىقىرىپ ئامېرىكىغا ساتىدۇ. مىسالغا، بۇنداق نەرسىنى ئامېرىكىدا ئىشلەپ چىقارسا قىممەتكە توختايدۇ. ئەمما خىتايدىكى بۇ ئەرزان ئىش كۈچى بىلەن بۇنى ئەرزان قىلالايدۇ. شۇنىڭغا بۇلارنىڭ ئارىسىدىكى بۇ تىجارىي مۇناسىۋەت بىر-بىرسىنى تولۇقلىغان بىر مۇناسىۋەت. بۇ يەردە ئىككى تەرەپنىڭكى بەك نېمىسى يوق، يەنى بۇ جېدىلى يوق. خۇددى بىر-بىرسىگە مەمنۇندەك. شۇنىڭغا ھېلىقى ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت ئىقتىساد جەھەتتە ناھايىتى مۇنداق بىر ئىناق، ئەمما سىياسىي، خەۋپسىزلىك ۋە بۇ مۇداپىئە جەھەتتە مۇناسىۋەتلىرى يىرىك ئەمدى. شۇنىڭغا كەلگۈسىدە بۇ يىرىكلىك مۇناسىۋىتى بىر جەڭگە ئايلانمىسۇن دەپ، ئىككى دۆلەت بۇ جەھەتتىن تىرىشىۋاتىدۇ. ھەم ئامېرىكا جەھەتتىنمۇ، ھەمدە خىتاي. خىتاي جەھەتتىن دەيدىغان بولسا، خىتاي بىر تەكلىپنى ئوتتۇرىغا قويدى. مىسالغا، چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى يېڭى تىپلىك بىر مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇش. بۇ تەرەققىياتنىڭكى ماھىيىتى بولسا، بىر-بىرىمىزگە قارشى چىقمايمىز، بىر-بىرىمىزگە ئۇرۇشمايمىز. ئۇنىڭدىن كېيىن بىرلىكتە ھەمكارلىق قىلىمىز، بىرلىكتە قازىنىمىز، تەڭ باراۋەر قازىنىمىز دېگەندەك بىر ماھىيىتى بار. ئەمدى خەلقئارا مۇناسىۋەتتە، بۈگۈنكى مۇشۇ دۇنيادىكى خەلقئارا مۇناسىۋەتتە ئۇنداق سەنمۇ قازان، مەنمۇ قازان، سەندە پايدا ئال، مەنمۇ پايدا ئال، ئوتتۇرىدىن بۆلۈشەيلى دەيدىغان بىر ئەھۋال يوق ئەمدى. 500 يىلدىن بېرى تارىخ بۇنى كۆرسەتمىدى بۇنداق ئويۇننى. توغرا، توغرا. بۇنداق بىر ئويۇننى. شۇنىڭغا تەڭ قوپۇپ ئامېرىكىنىڭكى ئىقتىسادىي، ئەسكىرىي ۋە دۇنيادىكى پۈتۈن كۈچىنى مۇنداق بۆلۈشۈۋالايلى، 50% بولسۇن، بۇنداق بىر گەپلەر بولمايدۇ. ھەمدە مىسالغا ئوتتۇرىلىقتا بىر مەنپەئەت بولسا، بۇ مەنپەئەتنىمۇ ئوتتۇرىدىن بۆلۈشۈۋالايلى دېگەن ۋاقتىدىمۇ خەق، ئۇ ئامېرىكا جاھانگىر بىر دۆلەت بولغاندىكىن ئۇنى ئۇنامدۇ ئۇنىڭغا. توغرا. مۇنداقمۇ بىر ئەھۋال بار. يەنى ئوتتۇرىدا مىسالغا بىر نان بولغان بولسا، بۇ ناننىڭ چوڭ قىسمىنى ئامېرىكا چوقۇم مەن ئالىمەن دەيدۇ. خىتاي دەيدۇكى، تەڭ باراۋەر ئالايلى دەيدۇ. بۇنداق بىر ئەھۋالدا ئامېرىكىنىڭكى ئويى كاللىسىدا باشقا بىر نەرسە پەيدا بولىدۇ. يەنى مەن 70 يىلدىن بېرى قۇرۇپ چىققان خەلقئارا قانۇن تۈزۈمىنى بۇ خىتاي بۇزۇشقا تىرىشىۋاتىدۇ دېگەن بىر ئاڭنى پەيدا قىلىپ قويدى، بىر ئوينى پەيدا قىلىپ قويدى. خوش، خوش. بۇ ئوينى ئەگەردە پەيدا قىلىپ قويغان بولسا، ئامېرىكىلىقمۇ مۇشۇنداق قارايدىغان بولسا، بۇ ۋاقتىدا باشقا مەسىلە چىقىدۇ. يەنى يېڭى يۈكسەلگەن كۈچ مەۋجۇت جاھانگىر دۆلەتكە مەيدان ئوقۇدى دېگەن مانا چىقىدۇ. كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە نۇرغۇن دۆلەتلەر، مىسالغا، مۇشۇ ئىسپانىيەدىن پورتۇگىزگە، ھوللاندا، نېمە، فرانسىيە، گېرمانىيە دېگەندەك نۇرغۇن دۆلەتلەر مۇشۇنداق بىر-بىرسىگە مەيدان ئوقۇپ باقتى. گېرمانىيە ئەنگلىيەگە مەيدان ئوقۇدى. ئۇنىڭدىن كېيىن سوۋېتلار ئىتتىپاقى ئامېرىكىغا مەيدان ئوقۇدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ژاپونىيەمۇ مەيدان ئوقۇپ باقتى. مەيدان ئوقۇغانلارنىڭ كۆپىنچىسى زىيان تارتتى ۋە شۇنداقلا دۇنيانىڭ نۇرغۇن يېرىگىمۇ ھېلىقى تەسىر يەتكۈزگەندەك نۇرغۇن ئادەملەرمۇ ئۆلدى ئەمدى. مەنپىي بىر ئەھۋالدا. خوش، خوش. گېرمانىيەمۇ ئىككى قېتىم بۇ قوپۇپ مەيدان ئوقۇشقا تىرىشتى، ئەمما ئىككى دۇنيا ئۇرۇش، ھەر ئىككى دۇنيا ئۇرۇشىمۇ گېرمانىيەنىڭكى ھېلىقى مەغلۇبىيىتى بىلەن تۈگەشتى. يالغۇزلا ئەنگلىيە بىلەن مۇشۇ ئامېرىكىنىڭ ئارىسىدا، يەنى 19-ئەسىردىن 20-ئەسىرنىڭ بېشىغىچە دۇنيانىڭكى جاھانگىر دۆلىتى ئەنگلىيەتى. خوش. كېيىن ئامېرىكا يۈكسىلىپ قوپقاندىن كېيىن ئەنگلىيە بۇ خەلقئارادىكى بۇ جاھانگىر كۈچىنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بەرگەن بولدى. ئەمدى ئامېرىكا بىلەن ئەنگلىيەنىڭ ئارىسىدا نۇرغۇن ئوخشاشلىقلار بار ئەمدى. مەيلى ئىدىيە بولسۇن، مەيلى قىممەت قارىشى بولسۇن، مەيلى مىللەت، تىل، مەدەنىيەت جەھەتتىن بۇلارنىڭ ئوخشاشلىقى بار. ھەمدە ھەم ئىككى تەرەپ ئەقىللىق بولغاچقا زىيان تارتمايلا ئۆتكۈزۈپ بېرەيلى دېگەن. ئەمما خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدا بۇنداق ئوخشاشلىقلار بەك جىق ئەمەس. بۇ ئوخشىماسلىقلار بەلكى مۇشۇ جېدەلنى چىقىرىدىغان بىر سەۋەب بولۇشى مۇمكىن. ئەمما ھازىر ھەر ئىككى دۆلەت بىر چوڭ جەڭگە كىرىشنىڭكى نىيىتى يوق ئەمدى. چۈنكى ھەر ئىككىسى ئەگەردە بىر جەڭگە كىرىپ قالسا، ئامېرىكا يېرىمجان بولۇپ قالىدۇ، ئەمما خىتاي ئەمدى چۆكۈلىدۇ. بۇنداق بىر پەيتتە ئەمدى ھەر ئىككى دۆلەت بۇنداق زىياننى كۆتۈرەلمەيدۇ مۇنداق دېگەندە. شۇنىڭغا ھېلىقى ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا مۇشۇ نۇرغۇن رايونلاردا بولۇۋاتقان بەزى جېدەللەر بار، ئۇرۇش جېدەللەر بار. ئاشۇ ئۇرۇش جېدەل جەھەتتە خىلمۇ خىل بىر كۆز قاراشلىرى بار ئەمدى. بۇنىڭ ئۈچۈن خىتاي بىر تەرەپ، بەزىلىرىنى قوللىغان بولسا، ئامېرىكا بەزىلىرىنى قوللىغان بولىدۇ. مىسالغا، ۋيېتنام، فىلىپپىن دېگەن دۆلەتلەر خىتاي بىلەن ئېچىشىپ قالغان چاغدا، ئامېرىكا ئۇلارنى قوللاۋاتىدۇ ئەمدى مانا. خوش، خوش، توغرا. شۇنىڭغا ھېلىقى ئەتىگۈن بەلكى مۇشۇ رايون خاراكتېرلىك بىر ئۇرۇش جېدەلنىڭكى مەيدانغا كېلىدىغاندەك تۇرىدۇ ئەمدى بۇ ئىككى دۆلەت. يەنى ئۆزئارا ئۇرۇشمايدۇ، ئەمما رايوندا بىر-بىرسىنى قوللاپ ئۇرۇشقا ياردەم قىلىش مۇمكىن. مىسالغا، ژاپونىيە خىتاي بىلەن ئېچىشىپ قالسا، ئەمدى ئامېرىكا مەجبۇرەن ژاپونىيەنىڭ قېشىدا قالىدۇ، چۈنكى ئىككى دۆلەت، ژاپونىيە بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدا بىر كېلىشىم بار. بىر-بىرسىنى قوغدايدىغان مۇداپىئە جەھەتتە بىر كېلىشىم بار. بۇ كېلىشىمنىڭكى تەلىپى بىلەن ئامېرىكا ژاپونىيەنى قوللايدۇ. توغرا، توغرا. شۇنىڭغا خىتاينىڭكى ئەتراپى بارغانسېرى خەۋپسىزلىك ئەھۋاللار پەيدا بولۇۋاتىدۇ. يەنى قوشنا دۆلەتلەر. خوش. ئەمدى ئامېرىكا بىلەنمۇ يەنە چىقىشالمىسا، ئەمدى بۇ يولىنى ئەمدى مۇشۇ ياۋروپاغا قاراپ ماڭىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا ھازىر ماڭغۇزۇۋاتقان بۇ ئىككى يىپەك يولى بار. بىرسى دېڭىزدا، بىرسى مۇشۇ قۇرۇقلۇقتا. بۇ ئىككى يىپەك يول مۇشۇ خىتاي بازىرى بىلەن ياۋروپا بازىرىنى باغلىماقچى. ئەگەردە بۇ باغلانغان بولسا، دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىككى بازار باغلانغان بولىدۇ. بۇ ئىككى بازار باغلىنىپ قالسا، ئامېرىكىنى چەتكە قاققان بولىدۇ. رۇسىيەمۇ بۇنىڭ سىرتىدا قالماي، مەنمۇ ئارىلىشاي دەپ، رۇسىيەمۇ مەجبۇر قالدى قېتىلىشقا. ھىندىستانمۇ يا بۇ يولدا مەنمۇ زىيان تارتماي دەپ قېتىلىپ قالدى. ئۇ ۋاقتىدا ئامېرىكىغا مۇشۇ ئىقتىساد جەھەتتە بىر زەربە بەرگەنمۇ بولالايدۇ. ئەگەردە ئەمەلگە ئاشسا. خوش، ھازىر تېخى باشلانغۇچىغۇ، تېخى ئەمەلگە ئاشامدۇ، ئاشمامدۇ، تېخى نېمىلەر پەيدا بولىدۇ، نېمە قانداق جېدەل چىقىدۇ، ئۇنى تېخى بىلمەيمىز ئەمدى. شۇنىڭغا بۇ يەردە ھېلىقى يىپەك يولىنىڭكى ئەڭ مۇھىم نۇقتىسىدا بولغان ئىككى رايون بار. بىرسى ما تۈركىيە. بولۇپمۇ مۇشۇ ئىستانبۇلنىڭ بوغۇزى. چۈنكى بۇ ئاسىيا بىلەن ياۋروپانى باغلىغاچقا، تۆمۈر يوللار ھەممىسى بۇ يەردىن ئۆتۈش لازىم. خوش. قاراماي يولمۇ بۇ يەردىن ئۆتۈش لازىم. يەنە بىر رايون بولسا شەرقىي تۈركىستان. شەرقىي تۈركىستان ئەگەردە بىر ئىستىقرارسىزلىق، مۇشۇنداق بىر جېدەل ھالىتى بولۇپ قالغان بولسا، خىتاينىڭكى غەربكە ماڭغان يولىنىڭكى كۆۋرۈكى يىقىلدى دېگەن گەپ. غەربكە ماڭىدىغان دەرۋازا يېپىلدى دېگەن گەپ. شۇنىڭغا ھېلىقى شەرقىي تۈركىستاننىڭكى بۇ پىلاندىكى، ئىستراتېگىيە پىلانىدا يامان مۇھىم يېرى بار. مەن شۇنى دېمەكچى. توغرا، توغرا. خىتاي ئۈچۈن مۇشۇنداق مۇھىم بىر رايون، خىتاينىڭ رەقىبى ئۈچۈنمۇ مۇھىم بولىدۇ. توغرا. شۇنىڭغا ئەتىگۈنكى ئويۇنلارغا قارايدىغان بولسا، ئۇ ھېلىقى بوم زەمبىرەكلەر، ئوتلار، ئۇ پارتلاشلار، ئۇلار بولمىسىمۇ، مۇشۇنداق جىمجىت تۇرۇپمۇ، ھېلىقى ئۇرۇش جېدەللەر داۋام بولىدۇ دەپ ئويلايمەن. توغرا. جىمجىتلىق ئۇرۇش جېدەللەر. توغرا، توغرا، توغرا. ئۈز-تۈتەكسىز ئۇرۇش جېدەل. ئەمدى سىزگە مەلۇم، دوكتور، بۇ تا سۈرىيەدە مەسىلە چىققاندىن بۇيان، سۈرىيەدە ئۇرۇش باشلانغاندىن بۇيان، رۇسىيە بىلەن خىتاي سۈرىيەنى ئىزچىل ھالەتتە قوللاپ كېلىۋاتىدۇ. ئاخىرقى مۇشۇ بىر قانچە كۈننىڭ ئىچىدە، رۇسىيە پارلامېنتىنىڭ تەستىقى بىلەن، پۇتىننىڭ تەلىپىنى تەستىقلاپ، رۇسىيە كۈرەشچى ئايروپىلانلىرى سۈرىيەدە ئۇرۇش باشلىدى. سۈرىيەنى بومباردىمان قىلىشقا باشلىدى. ھەم ئەسەدكە قارشى ئۇرۇشۇۋاتقان مۇخالىپلارنى بومباردىمان قىلغانلىقى مەلۇم. شۇنداقلا رۇسىيە مەنبەلىك خەۋەرلەردە ھازىر ئەگەردە ئۇيغۇرلارنىڭكى ئۇ يەردە، شەرقىي تۈركىستاندىن كەلگەن ئۇيغۇر مۇجاھىدلارنىڭكى ئۇرۇشۇۋاتقانلىقى، ئەگەردە ئەسەد تەلەپ قىلسا، خىتاينىڭكى دەرھال ئۇ يەرگە ئەسكەر ئەۋەتىدىغانلىقىدىن ئىبارەت خەۋەرلەر بار. ھەتتا بەزى خەۋەرلەردە سۇۋەيش قانىلىدىنمۇ ئۆتۈپ بولغانلىقى، بىر ھەربىي پاراخوتنىڭكى خىتاينىڭكى ئۇنىڭدا ئۇرۇش ئايروپىلانلىرىدىن تارتىپ، ھەتتا 1000غا يېقىن ئەسكەرگىچە سۇۋەيش قانىلىدىن ئۆتۈپ بولغانلىقى پۇتىننىڭكى ئامېرىكىدىكى يىغىندا تۇرۇۋاتقان ۋاقىتلىرىدا. مۇشۇنداق خەۋەرلەر بار. ئەمدى سىزچە، خىتاي رەسمىي سۈرىيەگە مۇشۇنداق ھەربىي جەھەتتە كېلىش ئېھتىماللىقى قانچىلىك؟ سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ مەنچە خىتاي ئالدىراپ بۇ سۈرىيەگە مۇنتىزام ئەسكەر ئەۋەتمەيدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇ يەرگە ئەۋەتىش ئۈچۈن بىرلەشكەن دەۋلەتلەرنىڭكى قارارى بىلەن ماڭغان بولسا، خىتاي بەلكى ئۇناپ قېلىشى مۇمكىن. ئەمما بۇنداق ھېلىقى ئۆز ئالدىغا بېرىپ قىلمايدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭ بىر قانچە سەۋەب بار. بىرسى مۇشۇ خىتاي 87دىن بېرى دېڭ شياۋپىڭنىڭ ئوتتۇرىغا قويغان بىر تەرەققىيات ئىستراتېگىيەسى بار. بۇ تەرەققىيات ئىستراتېگىيەسى 2025تە تۈگەيدۇ. بۇ تەرەققىيات ئىستراتېگىيەسىنى ئاخىرلاشتۇرماي تۇرۇپ، بۇنداق جېدەل يەرلەرگە ئۆزىنى تاشلاپ، ئۆزىنى ئاتمايدۇ دەپ ئويلايمەن. ئىككىنچىسى، خىتاينىڭكى تېخى ئۇ يەرگە ئارمىيە ئەۋەتىش ئۈچۈن ھەم دېڭىز جەھەتتىكى قۇۋۋىتى كۈچلۈك بولۇشى لازىم، ھەمدە بۇ ھاۋا ئارمىيەسىمۇ كۈچلۈك بولۇشى لازىم. خىتايدىن سۈرىيەگە كېلىش ئۈچۈن، بولۇپمۇ مۇشۇ جەڭ ئايروپىلانلىرى چوقۇم بىر يەردە قونۇپ چىقىش لازىم. چۈنكى ئۇ مايلىرى تۈگەيدۇ دېگەن گەپ. ھە، ھە، خوش. ھەمدە كېمىلىرىمۇ ھېلىقى بىر تاقىم كېمە، ئۇرۇش كېمىسى بولۇشى لازىم. يەنى مىسالغا بىر ئۇرۇش كېمىسى كەلگەن بولسا، ئۇنىڭغا ياردەمچى ئۇرۇش كېمىسى بولۇشى لازىم. خوش. ئۇلارغا ھېلىقى نېمىلەرنى، مالزېمەنلەرنى ۋە مال يۈكلەرنى توشۇيدىغان كېمىلەر بولۇشى لازىم. يەنى بۇ يەردە ئەڭ ئاز دېگەندە بىر 10چىلىك بىر كېمە بېرىش لازىم ئۇ يەرگە. خوش، خوش. ئەمما ئۇ كېمە بارغان بىلەن ئۇ سۈرىيەگە بېرىش، سۈرىيەگە كىرىش ئۈچۈن يەنە بىر نۇرغۇن مەسىلىلەر چىقىدۇ. مىسالغا، سۇۋەيش قانىلىدىن ئۆتۈش لازىم. ئۇ يەردە رۇسلار ۋە ئامېرىكىلىقلار بار بۇ ئاق دېڭىزدا، ئوتتۇرا دېڭىزدا. بۇ يەردىمۇ نۇرغۇن مەسىلىلەر چىقىشى مۇمكىن. يەنى خىتاي ھازىر ئالدىراپ ئۆزىنىڭ بېشىغا پىت تېرىشنى خالىمايدۇ دەپ ئويلايمەن. ئەمما لېكىن سۈرىيەگە ئەسكىرىي بۇ مۇتەخەسسىسلەرنى ئەۋەتىش مۇمكىن. يەنى بۇ مەسلىھەتچى نامىدا خوش. بۇ يەرگە ئادەملەرنى ئەۋەتىش مۇمكىن. خىتاينىڭكى مۇشۇ بىر قانچە يىلدىن بېرى سومالىدىكى بۇ دېڭىز قاراقچىلارغا قارشى مۇشۇ ئەدەن دېڭىزىدە ئۆزىنىڭ كېمىسىنى ئەشەدە توختىتىۋاتىدۇ. خوش. ئەشەدە بۇ سۇۋەيش كانالىنىڭكى تۆۋەن ما تەرىپىندە بار ئۇ. ھەم رۇسىيە بىلەنمۇ بىر ئىككى قېتىم مۇشۇ ئوتتۇرا دېڭىزدىمۇ ئەسكىرىي مانېۋىر ئېلىپ بېرىۋاتىدۇ. باردى. يەنى بۇ يەردە خىتاينىڭكى ئەسكىرىي جەھەتتىن دېگەن ۋاقتىدا بۇ يەردە خىتاي بار دېگەن گەپ. خوش. ئەمما خىتاي بۇنداق ھېلىقى ئاخىرى نەق بولمىغان، ئوچۇق بولمىغان بىر ئۇرۇش جەڭغا ئۆزىنى ئېتىپ، ئۇنداق بىر جېدەلگە كىرمەيدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭ يولىنى قانداق تاللايدۇ دېگەن ۋاقتىدا، رۇسىيەنىڭ ئارقىسىدا تۇرۇپ ئەمدى، خوش. رۇسىيەنى قوللىغان بولۇپ، بۇ جەڭگە قاتناشقان بولىدۇ دەپ ئويلايمەن. يەنى ئۆزى بىۋاسىتە بۇ جەڭگە قاتناشمايدۇ دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى ئېچىپ بەردىڭىز، دوكتور. كۆپتىن كۆپ رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت.